جي ناظرين اوهان سان ڪرمپور مان اهم خبر جي آگاهي شيئر ڪندا هلون ته قمبر شريف جي مرشد سيد غلام حسين شاهه جو فرزند سيد نصرالله شاهه قمبر وارو ڪرمپور جي ڳوٺ مير نصرالله خان بيجاڻي پهتو. گڃا برادري طرفان منير احمد گڃو، ثناء الله گڃو، شمس الدين گڃو، رئيس سومر ٻپڙ، امام دين گڃو، خاوند بخش گڃو، فقير نصرالله گڃو حسيني، محمد رمضان گڃو حسيني، پرويز علي گڃو، غلام مصطفيٰ گڃو سميت گڃا برادري طرفان سندس شاندار استقبال ڪري مٿن گلن جي ورکا ڪئي وئي. سيد نصرالله شاهه ڳوٺ جي چڱي مڙس معزز شخصيت مرحوم عزيز الله گڃو جي وفات تي سندس موڀي فرزند منير احمد گونيو ۽ سندس ڀائرن ثناء الله، شمس الدين، امام دين، خاوند بخش، فقير نصرالله حسيني ۽ ڀائٽي محمد رمضان گونيو سان تعزيت ڪري مرحوم جي مغفرت لاء پڻ دعا گهري. انهي موقعي تي محمد رمضان گونيو ۽ گونيا برادري جي ماڻهن جو چوڻ هو ته پير طريقت رهبر شريعت غوث الزمان سيد غلام حسين شاهه قمبر واري جو فرزند شير حسينيت سيد نصرالله شاهه جي اسان جي ڳوٺ آمد خوشي ۽ سرهائي جو سبب آهي. ٻئي طرف سيد نصرالله شاهه ڳوٺ ۽ علائقي جي خوشحالي لاء خاص دعا پڻ گهري. خير دعا ۾ علائقي واسين وڏي انگ ۾ شرڪت ڪئي. سيد نصرالله شاهه جي آمد جي پيش نظر ڪرمپور پوليس طرفان علائقي ۾ سيڪيورٽي جا انتظام انتهائي سخت ڪيا ويا هئا. ڪئميرا مين ٽيم سان گڏ Javed Usman Bijani, G T N web news, Karampur. گلي اچي لگي مين نا جائون گا ڪهين ڀي در نبي ڪا ڇوڙ ڪر مين نا جائون گا ڪهين ڀي در نبي ڪا ڇوڙ ڪر مجھ ڪو ڪوئين مصطفيٰ ڪي مجھ ڪو ڪوئين مصطفيٰ ڪي چاڪري اڇي لگي هم فقيرون ڪو مديني ڪي گلي اڇي لگي ناز ڪر تو اي حليمه سرور ڪونين پر. ناز ڪر تون اي حليما سرور ڪونين پر گر لگي اڇي تو تيري گر لگي اڇي تو تيري جهونپڙي اڇي لگي هم فقيرون ڪو مديني ڪي گلي اڇي لگي. هم فقيرون ڪو مديني ڪي گلي اڇي لگي. رک ديا سرڪار ڪي قدمون پي سلطانون ني سر. رک ديا سرڪار ڪي قدمون پي سلطانون ني سر سرور ڪون و مڪان ڪي سرور ڪون و مڪان ڪي سادگي اڇي لگي هم فقيرون ڪو مديني ڪي گلي اڇي لگي.